مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو۔ هلو. ها هلو. ها توسان هڪڙو ڪم هو. ها ڀلي پوء ڪري وٺ پوء ڪال ڪر. ڏي خبر نورو اهو بيگ ۾ پئسا ايترا هئا ان جو اڌ مونکي ڪونه ڏنئي ڪيڏانهن ڪئي؟ اڙي يار ان ڳالهه جي پڇا ئي نه ڪر. ڇو ڪونه ڏنئي ڇا؟ يار بيگ اتي رکيم يقين ڪري نه ڪري اتان ڪير کڻي ويو جو. ڪوڙ پيو هڻين. تنهنجو قسم تنهنجي دوستي جو قسم ڪوڙ ڪونه ڳالهائين. پوء هوندو هوندو پوء هڪڙي ڳالهه ٻڌائين؟ ها. ان امراٽ اڃا پئسو جام اٿئي. جام ائين ڪر تون روشن واري دڪان ۾ هلي سائين بابا ٿي ويهه ٺيڪ آهي نه پوء پڙهائي ڪندا آهن اهو ٿي ويهه آئون ان کي وري وٺي اچان وري پئسا ٿا هڻونس. واڙي جليبي هل هل اٿي اٿي تياري ڪر وڃ. واقعي؟ اٿي اٿي. ڪتو دماغ آهي ڙي ڪتو دماغ. اٿي وڃ اڳوڻي واري جا پئسا کائي ويهه هل. ها يار ٻڌ هاڻي پنهنجا پيسا ويسا چوري ٿي ويا بيگ ويگ ته ڦرجي ويو هاڻي ٻڌاء ڀلا ڇا ڪريون يار ڏاڍو پريشان ٿيو آهيان. اڙي بابا تون پريشان ٿي ئي نه هڪڙو وڏو پهتل سائين اٿئي بابا اهو منتر هڪڙو هڻندو توکي ٻڌائيندو ته پنهنجو بيگ ڪٿي پيو هر شيء ٻڌائيندو پاکي پاڻ هل ته هلون هليا. اي 10,000 رپيا رهيل اٿئي واپس ڪر جلدي ڪر. يار معاف ڪر يار. نه نه يار ڪونهي يار معاف ڪر. هاڻ معاف ڪونه ڪندس پئسا ڏي پئسا ڏي مونکي جلد جلدي ڪر بس. يار توکي مون چيو نه مونکي پئسا ڏي منهنجا جلدي ڪر پئسا ڏي. او جليبي يار هليا مونکي بچاء جليبي. جليبي ڇا توکي ڪندو. او جليبي. اڙي ڏي خبر شيدي همراهه کان پئسا گهڻا ٿو گهرين ڙي؟ پورا 10,000 گهران ٿو 10,000. اڙي ٻڌ هن جا پئسا سڀ آئون ڏيندس ٻڌ تون 1000 رپيا صرف ڏي باقي تنهنجا سڀ پئسا آئون ڏيندس 1000 رپيا ڏي جلدي ڪر. ها صحيح آ آئون ڏيان ٿو پئسا پئسا هي 1000 رپيا اٿئي صحيح آ ٻيا لڳائي تون ڏيس. هي ڇا؟ پتو چئي پيو 10,000 هي 1000 رپيا هي 10 ٿي ويا 10,000 هل تون هل هل هل. هلي ڇورا انڊيا جتي شيء ڏسيندو اتي پيو هجيندو ڪتي وانگر هل ڪم آهي هل. ڇورا لوسي انڊيا هل جيڪو ويو رهين جتي ڪٿي. يار تون پاڪستان ۾ رهي انڊيا انڊيا ويو ڪرين تنهنجو دماغ صحيح ڪونهي ڇا؟ بابلا ڪاوڙ نه ڪر مون پنهنجي پٽ جو نالو رکيو آهي انڊيا. يار تنهنجو دماغ صحيح ڪونهي ڇا؟ انڊيا پاڪستان جو دشمن آهي تو پنهنجي پٽ جو نالو انڊيا رکيو آهي ڇو؟ مون پنهنجي پٽ جو نالو انڊيا انجي ڪري رکيو آهي ڪاڪي ماڻهن کي خبر پئي ڪي اسان سنڌي انڊيا جا پي آهيون پي. واه ڙي جوان واه تنهنجي ڳالهه ۾ دم آهي. Thank you thank you. ڏي خبر. گراهڪ وٺي ٿو اچان گراهڪ تيار ٿي ويجا ها. تڪڙي پارٽي آهي تڪڙي پارٽي آهي. پئسو پئسو. او جلدي ڪر جلدي ڪر جلدي ڪر. لخلا لخلا ڊيلي صبح جو نيراني اڌ ڪلو مٺي کائيندي تنهنجي طبيعت صحيح ٿئي ٺيڪ هي بابا هاڻي توهان ڀلي هلو ۽ ٻاهر ڇوڪرو منهنجو بيٺو آهي ان کي روپيا 2000 روپيا ڏئي ڇڏجان ها. اڙي هتان اٿي هتي منهنجو جن ويٺل ان پاسي تي اٿي ان پاسي هش هش صبر ڪر ٻچا صبر ڪر تنهنجي پريشاني حل ٿي ويندو لخانا لخانا. تو. تنهنجو هڪڙو بيگ چوري ٿي ويو آهي. ڏٺئي سائين وڏي ڪرامتي سائين اٿئي. اچي يار. سائين سڀ خبر سائين کي. واقعي سائين ڄاڻي ٿو سائين تمام هوشيار آهي واقعي. سائين اڳيان پڇ اڳيان پڇ. ها سائين اهو مانجو بيگ چوري ٿي ويو آهي مهرباني ڪري مان کي منهنجو بيگ وارائي ڏيو مان هاڻي صفا ڪنگال ٿي ويو آهيان ڪجهه به نٿو ڪري سگهان ان کان پوء مون کي ايڏيون پريشانيون آهن جو مون کي هاڻي ته منهنجي گهر واري به ڇڏي هلي وئي آهي. ٻچا معنيٰ تون پريشاني ۾ صفا مصيبت ۾ ٻڌو پيو آهين تنهنجا سڀ مسئلا حل ٿي ويندا هتي اچڻ کان پوء. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪر. سبحان الله سبحان الله توهان الائي ڏينهن کان پوء آيا آهيو حڪم حڪم. سائين بابا توهان مون کي دعا ڪئي نه مهيني ۾ چار چار پٽ آهن ماشاءالله هاڻ ڏاڍي خوش لڳي پئي آهيان هاڻي مون کي ڪنهن شيء جي ضرورت ئي ڪونهي هاڻي. اڇا اڇا وڻيا ليلام گوڙي هاڻي ڪهڙي پريشاني لاء هتي آئي آهين. سائين بابا پهرين ٻار ٿيندا ڪونه هاڻي مهيني ۾ چار چار ٻار ٿا ٿين هاڻي هن کي بريڪ هڻائڻو آهي ڀلا هن کي ڪيئن ڪبو. اهو منهنجي هٿ ۾ ڪونهي بهرحال مسئلو حل ٿي ويندو ٻاهر ڇوڪرو بيٺو آهي ان کي 10,000 ڏجي مسئلو حل ٿي ويندو. ابا ڏٺئي سائين پوتل اٿئي با مائي جا چار چار ٻار هر مهيني ٿا ٿين ايڏو سائين پوتل اٿئي. يار ٻڌ سائين ڀلا پوتل آهي پر هتي مون کي ڪونه ويهڻ ۽ ان ليڊيز کي ويهڻ اهو ڇو ڀلا. سائين کان پڇ سائين کان پڇ. اهو سائين توهان هتي مون کي ڪونه ويهڻو ۽ ليڊيز کي ويهڻو اهو ڇو ڀلا. هي ڪرسي آهي نياڻين جي لا تو جهڙي جنترن جي لا ڪونهي. سائين پوء ڀلا اهي منهنجا پئسا واپس ٿيندا يا ڪونه ٿيندا. منهنجي قبلي کي 20,000 رپيا جمع ڪرائي ڏي تنهنجا سڀ مسئلا حل ٿي ويندا. لکنا لکنا. اهو ڀلا سائين جا قبلا هي جيڪو لکنا لکنا چئي ٿو اهو ڇا آهي؟ اڙي چريا چپ ڪر سائين ڪاجي پوندو نيڙا پادر هڻندئي. اڇا. هي سائين جو منتر آهي منتر. ها سائين کي نه پڇجان سائين ڪاجي پوندو. ايا جليبي اڄ منهنجي دل چئي ٿي گرمي لڳي پئي آهي جام هي چپڙي مانڊو ڪري ويٺو آهين سٺو ڪونه ٿو لڳي اڄ مونکي بوتل پياري. صرف بوتل؟ ها. اڙي توکي آئون برگر کارائيندس توکي آئون فروٽ کارايان ڇانيون گدرا کارايان صوف نارگيل کارايان. آهي آهي هاڻي ته منهنجي وات مان معنيٰ پاڻي پيو نڪري پاڻي. پاڻي اچي ويو نه وات ۾. پوء هاڻي ان سان گذارو ڪري وٺ. آئون پاڻ نونهن کائي پيو گذارو ڪريان، هي هوٽل ويندو. هل نڪر. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن.